روی محبوبہ تاسی تدبیر ورس روجانی اول سنگ دی نبی علیہ السلام مبارک و تروی زخوخم چزد روجہ اولی سمد پیر پورز باندے پیر پورز باندے ز اللہ پیدا کرم امد پیر ورزوا او د پیر پورز باندے اللہ رب العالمین مات قرآن کریم نازل امد پیر ورزوا دمکی مکرمینا مدنی منوری تا ہجرت می کولو د پیر ورزوا مدنی طیبی تا داخلی دل می د پیر ورزوا وخیم پدی باندی چی د پیر پورز باندی روجہ اونی سما تخصیص دورہ سے بشو نغر دیر خوخلا جلال الدین سیوطی رحمت اللہ علیہ لکلی دی حدیث روڑی داغی تشریفی فرمائی وی نبی علیہ السلام مبارک میں فرمائی لدی چی شیطان بصور زبانی مخدخو سرخو شلو مخبانی دا بدرنگی سادر پریوتلو شیطان زلیل شو صحابی کرام ویدہ کمورزوا محمود فرمائی چی کلا آدم علیہ السلام اللہ پیدا اللہ وطروح ورکلو دا شیطان مخبدرنگ شو عزیزان و اغم دا پیرو رزوا کلچ شیطان لائن زمکی تارات للو زریتی دلو زما استاد پلار دشمن دے ان الشیطان لکم عدون فاتخذوه عدوا اے شیطان دشمن دے آپ دشمنی من نمی سخا من یدیر خبر منو سمجھنا اسم بازی خبر منو شیطان زین دراواچی خیسے کیا تھا زویم امت تنن دے علاج روحانی ضرورت دے ما بیگام بیان کے خبر ہوگا دے سکون جنازہ وطلے سکون جماعتنا مکچو پاخنو جماعتنا مباخشو سکون راتنا ملاوی کدونا نو دزمک خوبو کدونا ملاوشو سکون نملاوی دی بوزکیو دا قربزو گیاوا زما استاد نکلو بسم لاستلو سکون و موتا تا بہترین اسپنجونا ملاوشو سکون نملاوی دی جوان کے پیداشم زوی اللہ راکو وعدہ اللہ راکو خوشحالی اللہ راکا سکون ملاو نشو دنیا کی زیادہ جوارو داغی روٹائی با گھنٹہ بعد دخولو نوا سکون پتیو نرمی و مزیداری و سپینی روٹائی ملاو شوی سکون جنازہ ہوتا سکون ملاو نشو عزیزانو دخرا او دسندا سرلی بوا دا اس سرلی بوا سکون مو گاڑی ملاو شو سکون ملاو نشو کچا کوٹی لاری بتک تورو خمور او پلار او نیو نک سکون جو لندری واچا ولی شوی بہترین رنگونا ملاو شو تیلونا اولگیرل سکون جنازت لار ہوتا عزیزانو یاد ساکئی سکون یو زیکم نشتا ما سوا سکون زی اغد چکم منتا اللہ خودلے اللہ جل جلالہ فرمائی اے زمان مومنانو بندگانو علا بذکر اللہ بذکر اللہ خبردار تو دیر تاورا تاوشی دنیا کے ہو اطمینان والا جند پیدا نکو سکون واری زمان ذکر کوا عزیزانو لوئینا لوئی ذکر اگا ذکر دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمانگا اتاسی تپکار دیچی بچن پدے پوئی لوریان پدے پوئی آروز بتاسی و خبر ہو تاسی امن دے وہ عمل دے وہ آتا سنت دے کہ بدعات دے جواب رکھ کہ خطول راتو سنت دے کا او
ودی سنت کی منگا دمتوب کو دخدین بغاوت کو سرکشی کو یو غلام بیان نکو چی دا ویلے چرورا دی نکاح دا بدعات کے زکا دا دا نکاح پا عمل کی بل عمل را دننا کفل حاضر دا بدعات کے اوباس را نکاح ختم کرنا چاہے نہیں اسے بول نا نرو منگ دا منو چپا ہر سیس کی خلق و بدعات را دننا کری دا معصوم دا ولادت نواغلا معصوم چی پیدا سی سنت عمل کم دے زمان محمد صلاة و سلام دا حسین دا ولادت نبات کم عمل کرے منک اغا دے پکار دے بچو حقیقی زمان دا خلاف سنت دی دے داغت ختنہ خلاف سنت کا دے داغت پریزدن خلاف سنت کا دے داغت وعدہ خلاف سنت دے داغت تعلیم خلاف سنت دے داغت رشتہ خلاف سنت کا عزیزان دے پکار دے انصاف دا دے چھے ہر رسیز چھے خلاف سنتی چاہے تمام سنو داشے دی ختم شی داشے دی ختم شی صحیح نہ دے نر و تصحیح پکار سب پکار تصحیح پکار دا صحیح شی ضرور دا روح بازی چاہتا موس کی تبلیغ کی نو آگتا ہی موس تیر کا چاہتا موس تیر کی بڑا غلطی دیور رسوئی ماشاءاللہ ساموس کو صحیح دے کمزور خونے دے اب داور دے چھے آئی بیڑا دے غار کا ستا دام موس کرے ساکو غرق منز تبو برباد دے اور اللہ کے اوپر اسی بدر لتختی بدر یہ لکہ امت بیمار دے جدید روح علاج پکار دے وورئی مونگا کمدرسہ کی جلسہ کو کمنگا اجتماع کو کمنگا تفسیر ختم کو کمنگا ناظری ختم کو کمنگ سیرت مصطفیٰ مناو دیر طول مقصد او غرض او غایم داوی چی اللہ زمنگ روح علاج کی سبا دی خبری با بدلتا نہیں اولی دلی آلتا بے اور یاد ساتے کم عمل باندے چھ پیغمبر علیہ السلام خوشحالی کی دوبارہ یاد ساتے اشرف علی تانوی رحمت اللہ علیہ لکھنی دی اکم یو عمل دے پیغمبر علیہ السلام کی زید خوشحالی کی اغب آغبانی درود ویل دا درود ویل فضیلت پا تچیر تا آوری دا با انشاءاللہ دا تفسیر پا ختم کے آوری دا بخاری شریف پا ختم کے بے آوری دا با دا سیرت مصطفیٰ دا میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مجلس کے آوری نو تصحیح پکار دا نو ہمون کو دے بازی دا سے عمل کوچ آغا ٹکنے دے نو آغا مکوئی آغی خدیر آرہا سکی مکوئی پیغمبر علیہ السلام مبارک میں دنیا نا تشریف آوری کرے دا پیر رضوا بہترین ورزوا خدا نبی علیہ السلام راتل دنیا تا عجیب انداز کی شوی ممتاز ادا بیانول دا ذکر دا نبی علیہ السلام دے اور دا بہترین عبادت دے دا نبی علیہ السلام واقعات بیانول دا بہترین ذکر اللہ رب العالمین دا نبی علیہ السلام دا دو ورز زندگی تم قتلی نبی علیہ السلام مبارک اوزلی دا شاعت و نپاریز کو نبسکم نبخرم اللہ وطوی یازم محبوبہ لما تحرم ما احل اللہ ولی حرامے ولی پغان بندے اگسیز دمرا اللہ با ذکران دے دمرا اللہ تا محبوب دے